گلیں چاروکاں، السلام علیکم۔ امیدے کہ شما وش و جوڑ ئے، اللہ شمارا وش جوڑ برابر بکنات۔ من مدتیا پد پدا اتکگاں شمے دیما، پرچا کہ من بیمار بیتگاں، طبیعت صحیح نہ بیتا، ہمے واسطہ ویڈیو نہ بنائینتا۔ من زاناں شما دلپروش بیتگے اور منی ویڈیو بھی نہ چارتگاں۔ مہربانی بکنے منی ویڈیو بچارے، چینل سبسکرائب بکنے و گھنٹی بٹنا بجنے۔ اگر مزید چارگ لوٹے نوکیں دوچانی واسطہ، گڑا ویڈیو لازم بچارے، سبسکرائب بکنے و گھنٹی بٹنا بجنت۔